12 پتر، چھی دھیریں، ٹرݨ کول اڳا جڑی شودے دا در نہیں لتھا۔ تے جیلے روزے دا ویلا آوے، پرنی جڑدی ہے تݨی۔ تے جیلے رمضان شریف آوے، پچھے ٻڈھڑی کیا آہدی ہے؟ میں ہک ٻڈھڑی نوں پچھم، ہے ماں، ݙاݙی روزہ ہے؟ ہائے، ہائے، تؤ تھی۔ ذرے ذرے دا، نکے دا پیو موئے، میکوں تؤ تھی ڳئی۔ وے کھجیاں تاں یکیاں چُݨ تے کھا ڳئی، وے نامراد جی۔ پنڈ دا چھٻا پی ویندی۔ ڄموں ہک نہیں وے رکھیا میں کہ ساݙے باغ دا۔ ہݨ تیکوں تؤ تھی ڳئی، تؤ تھی۔ روزے کیتے تؤ۔ تے سیوا پوری پاتری وڄا چھوڑ۔ وئی کوں مار وے گدڑ کا جال دا۔ جال ݙتے نے ملک۔ شرک دیاں ڈھینگریاں، بدعت دیاں ڈھینگریاں، دھیریں دے نہ پرناوݨ دا جہنمی کتیاں۔ مولانا جلندھری رحمت اللہ علیہ فرمیندے ہن جو ساݙی برادری وچ ہک ٻہوں وݙا بندہ ہا، تے اوں اپݨی لڑکی دی شادی ایں واسطے نہ کیتی، بھیݨ دی، پیو مر ڳیا انہیں دا، جو متاں نکاح کراں تے جائیداد ٻہوں ہے زمین، متاں اے حصہ ولہا تے ونڄے پئی، تے ولہا ݙتوس 90 سال تک۔ بھیݨ دی بھرا شادی نہ کیتی، تے جیلے او فوت تھیوݨ پئی بھیݨ، تے بھرا کوں سݙیوس۔ آکھیس، کاکا میݙی ڳالھ سݨ۔ جی۔ آکھیس، الحمدللہ، خدا نے میݙا دامن پاک رکھے۔ 90 سال میکوں اللہ نے زنا کنوں بچائے، زنا کنوں اللہ میکوں بچائے، میݙی طاقت نہ آئی۔ کݙاہیں میݙے اتے ایجھا وقت بھی آئے کہ نفس تے خواہشات نفسانی نے میکوں مجبور کیتے، رات کوں کتا جو بھونکے، میں آکھیم جے بندہ نہ ملیا تاں میں کتے دے ڳل لڳ ویساں۔ میݙے اتے اینجھا وقت وی آئے۔ لیکن ظالما، میں مردی پئی آں، میں ہتھ ٻدھی پئی آں، پہلا کم کر، جیلے تیݙیاں ٻالڑیاں جوان تھیون، پہلے شادی کریں، میں تیکوں بخش ݙتے، میں تاں تیݙی پڳ بچا ڳئی ہاں، لیکن تیݙے دھیریں کنوں اے جیڑھا روزہ نہ رکھی سڳی۔ اللہ اکبر! کیا خدا کوں جواب ݙیسوں؟ کیا خدا کوں جواب ݙیسوں؟ کوئی ساݙے وچ شرم چاہیدی، کوئی ساݙے وچ کردار چاہیدا ہے، کوئی ساݙے وچ انسانیت چاہیدی ہے۔ اور ہی دھی کوں امتحان سٹینی، جے چوڑھے دے پچھوں لا چھوڑے تے انکار کائنی، اندھے کوں پرنا ݙیویں تے انکار کائنی، کوڑھی کوں پرنا ݙیویں تے انکار کائنی۔ ہے تے جائیداد ہی کوں نہ ݙیویں۔ پتر کیتے سب شے، دھی کیتے کئی شے کائنی۔ اے ایہا دھی جیکوں آخری ݙیہاڑے اندھے دے پچھوں ٹریندا پئیں، ہوں ݙیہاڑے تیݙے گھر دے تھاں چھݙکیندی کھڑی ہے جو میݙے ابے دا تھاں کون چھݙکیسی؟ ایں حیا والی دھی دا امتحان گھندی۔ بیمار تھیوے ساری رات دھی جاڳے تے پتی ٻدھ تے سرہاندی کنوں ٻیٹھی، اللہ میݙے ابے دی حیاتی رکھ۔ ہیں؟ ایمان نال آکھ، پتر ایویں کریندن؟ عاشقی وے پتر تے جاڳے۔ لکھیں وچوں ہک ہووے تاں ہووے، تے کیڑھا جوان ہے جا اپݨے پتر کنوں کھلے نہیں کھادے؟ 95% کھادی ٻیٹھن، کوئی 5 بچے ٻیٹھے ہوئے۔ تے جیڑھے باقی 5 لو مندے ضرور جھلی ٻیٹھے ہوسن پتر کنوں۔ تہاݙے پتر مولوی وی کیوں نہ ہووے، دورے جا ڳئے۔ ٻیا ہی کجھ نہیں آہدا، جیڑھا ݙاڈھا شریف پتر ہے۔ اوئے ابا فجر دا کیہاں سر کھادی؟ اے شریف ہے جیڑھا ݙاڈھا شریف۔ اے اتنی ضرور آکھے نے، ابا خدا خراب کری۔ کیہاں سر کھادی؟ کیہاں سر کھادی؟ ہک مجلس وچ اساں تے ہک ٻیٹھا منگے کھیر۔ تے پتر اونکوں آکھیا، تے سݨیو ٻیٹھا، او آکھے کھیر ݙیو، کھیر ݙیو۔ وے ابا، آرام نال، وے ابا کہیں بھونک ٻدھی فجر دی، ݙیندوں کھیر۔ بڑے ادب نال، بالکل منہ شو بݨا تے ادب وچ ٻیٹھا تے۔ ہاں جی، وے ابا کہیں بھونک ٻدھی، ݙیندوں کھیر، اٻالا کیوں کر؟ اے ادب ہے۔ اے پتر چنڳا ہے۔ تے جیڑھی دھی ساری رات جاڳدی ہے پیو دی سراندی کنوں، اے جائیداد دی وارث نہ ہووے، ڄل ڄل نہ ݙے دھی کوں جائیداد، جہنم دے تروے طبقے وچ سڑسیں۔ تکڑا تھی، تکڑا تھی۔ حرام۔ تھی، کھا سور دی ٻوٹی، سور دی ٻوٹی ہے دھی دا۔ پتر دے راہ تے جہنم وچ ویندی، تیکوں شرم نہیں آندی؟ حضرت عمر سے فرمایا، دنیا وچ بد نصیب آدمی ہوئے، نفع کوئی چاوے تے جہنم کوئی ونڄے۔ ٻئے دے راہ تے۔ کوئی انسانیت ہے ساݙی؟ نہ سیرت، نہ صورت، نہ خالو، نہ خالو۔ اللہ، اللہ، اللہ ساکوں غیرت ݙے۔ میں عرض پیا کریندا ہم، بی بی حنہ نے، جیلے حضرت زکریا نے دعا کیتی ہے، اللہ جے مریم کوں بے موسم میوے ݙے سڳدی تے ٻدھݨے وچ الاس الوا سڳدی، تے میرا اللہ میکوں چٹے سر وچ اولاد نہیں وی ݙے سڳدا؟ منگدا تاں تیں کنوں ہاں، خدا کنوں منگ تاں ݙیکھ۔ تو میں عرض پیا کریندا ہاں، میاں ذرا خدا دے بوہے تے آ۔ حضور سئیں اندر چلے ڳئے۔ بی بی پاک کوں فرمائے نے، ابا تیکوں علی منظور ہے؟ منظور ہے۔ ابوبکر صدیق ٻاہروں کھڑے ہن، عمر ٻاہروں کھڑے ہن، علی المرتضیٰ ٻاہروں کھڑے ہن۔ بی بی پاک آہدی ہے، حضور جی فرمیندن، میری دھی تیاری کر، میں تیکوں حضرت علی دے گھر ٻلہائی آواں۔ ابا میں روٹیاں کھڑی لیندی ہاں، ہتھ اٹے دے نال بھرے پن، میکوں دھووݨ ݙیو۔ حضور جی